پاکستان سلیکٹر گھوڑا گھوڑا مقدر ملکیت گھوڑا جناب عزت امام مار پپو خان میگھیانا سواری دا فرید دیسی کامران سپران سیب پنجاب حیدریہ حسینیہ سمور حارسنان سنگھ گلابا پاکستان بانی گلاب جناب مار رب نواز خان سمور سرپرست دیالا جناب مار آمد یار سمور چیئرمین گلاب جناب مار شہر یار پروانا ویس چیئرمین جناب مار محمد شریف سمور صدر گلاب جناب مار شوکت عباس سمور منتظم یالا گروپ جی مار پپو خان مگھیانا آؤ جی گوڑا مقدر ملکیت گوڑا جناب مار پپو خان مگھیانا Thank you.
شكريا باكر نيشنال ميزابال ننی مونی شخصیت اپنے دی بے حد شکر گزار بڑی مہربانی سیال خاندان Wow.
اشتركوا